كما قلت لك بالنسبه لكاس العالم حلم حلم لي ولا حقيقه تنوه بسيدنا لانه كما تنقول هذه اكبر هديه للشعب المغربي وتنوه بالاحترافيه تاع السي فوزي القجاع. هذا شرف كبير شرف كبير. واحد الحاجه مهمه وانه حنايا كمدربين كصحافه هذا كلشي تنطمحوا باش نرفعوا بالكره لقدام مباشر بطريقه مباشره وغير مباشره. هذا واحد جيستيفيكاسيون لينا ليكسبلوا في كاس العالم تاع في قطر وكاس افريقيا غنطموها. كاس العالم تنتمنوا انه حنا في الطريق الصحيح وتنتمنوا نخدموا مجموعين باش نكونوا في هذا المستوى اللي فيه. Ah, juste c'est une immense plaisir voilà de voir le continent africain de d'organiser ces hautes compétitions. Donc je peux dire c'est une fierté pour le continent africain. Donc et dire que le Maroc mérite d'avoir choisi parce qu'ils ont investi dans le football, ils ont de beaux stades donc des stades de qualité donc là rien n'est hasard.